میݙے آقا صلی اللہ علیہ وسلم فرمیندن کہ جیڑھے بندے ادھیڑ عمر وچ فوت تھیندن، 50، 60 سال دی عمراں وچ، جتنے بندے دنیا تے فوت تھیندن، تے ولا جنت وچ ہی ونڄݨے نے۔ جیڑھے بندے عمراں دے ایں حصے وچ فوت تھیندن، جنت وچ ہی ونڄݨے نے، تو ساریں دے سردار ابو بکر تے عمر ہوسن۔ جنت دے اندر ساریں دے سردار ابو بکر تے عمر ہوسن۔ ہاں، الا النبیین والمرسلین، نبی تے رسول تے مستثنیٰ ہن، او تے ساریں دے سردار۔ اتے اے وی نال نال پکا گھنو، جتنے بندے جوانی دی حالت وچ فوت تھیندن، جتنے مسلمان جوانی دی حالت وچ فوت تھیندن، جنت دے اندر انہیں ساریں دے سردار حضرت سیدنا حسن اور سیدنا حسین ہوسن۔